ما شاء الله خير ابوك بك على بسم الله. الله بسم بسم الله الله بسم الرحمن الله لا الرحيم. إله إلا الله لا إله إلا الله. بسم الله. اللهم صل على محمد. بسم الله الرحمن الرحيم. حجي حجي حجي. بسم الله الرحمن الرحيم. بيش جوا. وين هات لوكس. وين دقيقة. هذا النور شفاء صدور. به نام خداوند بخشاینده مهربان نهایت با رحم ما بعد. ذکریابی درباره جنها در قرآن کریم. در اساس بازیافت‌های ارخئولوژی در قسم شمال و غربی عربستان، آدمان به جنها به مثل به خدا عبادت می‌کردند. در شهر قدیمه پلامید که در سوریه امروزه میباشد، آدمان به جنها عبادت می‌کردند که آنها را خداهای نیک می‌حسابیدند. درباره عرب‌های بت‌پرست که به جنها عبادت می‌کردند در کتاب قرآن کریم قید کرده شده است و میان خدا و جنیان خویشاوندی قائل شدند و جنیان می‌دانند که حاضر کرده شدگانند. قرآن سوره 37 آیه 158. مردم شهر مکه مکرمه عربستان سعودی به جنها عبادت می‌کردند و برایشان قربانی‌ها را صادر می‌کردند. در روایت‌های رومی باشد جنها را با نام‌های گنی و دیمون ذکر شدند. موافق آموزش‌های اسلامی الله سه نمود مخلوق صاحب عقل، صاحب تفکر و صاحب شعور آفرید که از جمله اینهایند: فرشته‌ها، جن‌ها و آدمان میباشند. فرشته‌ها از روشنی، جن‌ها از آتش و آدمان از خاک آفریده شدند. نام جن‌ها از کلمه عربی جنه گرفته شده معنایش نهان یا که پنهان بودن را دارد. یعنی جن‌ها به چشم انسان ناعیان هستند ولی جن‌ها آدمان را میبینند. موجودیت جن‌ها را آدم مقرره حس کرده نمیتواند. در آیات 15 و 16 سوره هجری کتاب قرآن کریم گفته شده است که البته گویند چشمان ما را جادو کردند، بلکه ما مردم جادو زده هستیم و هر آینه در آسمان برج‌های آفریدیم و برای بینندگانشان بیاراستیم. محمد ابن عباس که یکی از یاران پیامبر خدا صلی الله علیه و سلم بود گفته است که در روی زمین تا آمدن انسانیت اول جن‌ها آمدند. بعد آنه که جن‌ها در رفتار خود به حد قانون و قاعده ها را رعایت نمی‌کردگی شدند، پس پروردگار با آنها شاه شیطان ها را که نامش ابلیس بود روان کرد. آن زمانها ابلیس جن عالم و دانشمند بود و از خدا می‌ترسید. گرچند که او در قطار فرشته ها قریب که می ایستاد، ولی بر اساس اطاعت نکردنش از طرف خداوند رانده و لعنت خوانده شده بود. از همان دوره تمام شیطان ها با ابلیس اطاعت می‌کردگی شدند. بعد این زمان ها حضرت آدم علیه السلام به زمین فرستاده شد. چی خیلی که علم اسلام میگوید جنها مثل آدمان میتوانند که در راه راست باشند و مسلمانی کنند و یا راه بد را انتخاب کرده به عالم یک عمره تاریک روند و روز قیامت به جهنم در آورده شوند. در کتاب قرآن کریم الله میگوید جن و انس را جز برای پرستش خود نیافریدم. سوره زاریات آیه 56. مسلمانان باور دارند که بسیاری آدمان را محض همین ابلیس شیطان بر راه‌های فریب و بد هله میکند. ابلیس نهایتاً قدرت و توانایی زیاد را دارد و از جانب الله آفریده شده است. زمانهایی بود که ابلیس در آسمان با فرشته ها زندگانی میکرد، ولی هنگامی که به خداوند اطاعت نمیکردگی شد رانده به عالم جنها روانه کرده شد. الله در سوره یاسین از آیه 60 تا 62 میگوید ای فرزندان آدم، آیا به شما پیمان نبستم که شیطان را نپرستید؟ هر آینه او دشمن آشکارای شماست و مرا بپرستید که راه راست این است. بسیاری از شما را شیطان گمراه کرد، مگر به عقل در نیافتید؟ جنها و مثل آدمان زندگانی میکنند و عائله‌دار میشوند، فرزنددار میشوند، میمیرند، نماز میخوانند، گناه میکنند، راهبر دارند و معرکه ها میکنند. بعضیشان خدا ترس و بعضیشان بی ایمانند. لیکن عمر جنها از عمر آدم خیلی دراز است. با جنها هم خداوند پیامبرها را میفرستد و آنها را در روز قیامت نیز به جوابگاری کشیده میشوند و کدام از اینها که درستکار هستند به بهشت میروند. برای گریزانیدن جنها آدمان میتوانند با پیوسته خواندن قرآن در خانه خود را حفظ نمایند. اگر جن به جسم انسانیت وارد شود آن را تنها با نام الله رانده می شود.
ҷинҳои бадахлоқ аз ҷумла иблис, шайтон одамонро ба итоати буту ҳайкал ҳидояту ҳавасманд мекунанд. то ин ки ҷинҳо ба хона надароянд, мусалмонҳо калимаи бисмиллаҳи роҳмани роҳим мегӯянд. баъзе ҳадисҳо ҷинҳоро ба се намуд тақсим кардааст, аз ҷумла ҷинҳои мепаридагӣ, ҷинҳои мормонанд ва ҷинҳои дайдуву сайёҳ. абдуллоҳ ибни масъуд ки яке аз ёварони паёмбари худо саллаллоҳу алайҳи васалам буд, қайд кардааст ки ҳангоме ки ҷинҳо хондани қуръонро аз ҷониби паёмбари худо саллаллоҳу алайҳи васалам шуниданд, ба наздаш ҷамъ шуданд ва паёмбар онҳоро шахсан дидааст ки онҳо ба ҳар гуна махлуқ шаклдор буданд. ҷинҳо метавонанд ки афти худро ба монанди аждаҳор, мор, дарахт, одам, гул, санг, мева ва ғайраҳо ба худ гиранд ва касро ба иштибоҳ биёваранд. дар ояти 33 сураи ар-роҳмон худованд гуфтааст: эй гурӯҳи ҷинёну одамиён, агар метавонед ки аз канораҳои осмонҳову замин берун равед, яъне ҷин метавонад ки ба осмонҳои дур равад ва ба ин агар худованд розӣ бошад. агар вай бе иҷозат дур раваду суҳбати худовандро бо фариштаҳо шунавад, пас аз равшании ситора сӯзонида мешавад. дар сураи 34 Қуръон, сураи Сабо, ояти 12, ҷинҳо бо номи дев ёдоварӣ шудаанд. дар ин сура дар бораи он ки чӣ гуна қудрат ба ҳазрати Сулаймон алайҳи салоту вассалом, паёмбари худо ки қудрат аз болои идораи ҷинҳо ваколат дода шудааст, гуфта шудааст: ва бодро роми Сулаймон кардем. бомдодон якмоҳа роҳ мерафт ва шабонгоҳҳо якмоҳа роҳ ва чашмаи Мисрро барояш ҷорӣ сохтем ва гурӯҳе аз девҳоро бо фармони мо назди ӯ кор мекарданд. ва агар яке аз онҳо аз фармони мо сар мепечид, ба ӯ азоби оташи сӯзонро мечашонидем. дар ояти 14 сураи Сабо, китоби Қуръони Карим гуфта шудааст ки ҳазрати Сулаймон ҷинҳоро сермашаққат кор мефармуд ва кадомашон ки фармонбардорӣ намекарданд муҷозот мегирифтанд. вақте ки Сулаймон мемираду дар ҷояш наҷунбида меистад, пас девҳо фикр мекунанд ки вай онҳоро назорат карда истодааст. чун маргро барои ӯ муқаррар кардем, девҳоро ба маргаш наогаҳонидем, магар кирм чӯберо ки асояшро назди 1 сол мехоҳид. пас вақте ки ӯ Сулаймон биафтид, девҳо фаҳмиданд ки агар илми ғайбро медонистанд, дар азоби хоркунанда намемонданд. дар ин бора мавзӯъ хеле дароз аст, фикр мекунам басанда аст. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ.